ادا هن فقير لاء تاڙي وڄايو. بس صحيح هي. صحيح هي نه. ها يه توني اڇا ڍونڍا هي. ها. ڇوڪري کي خبر آ ته پاتر ساندو ساندو ڪونه پڇندي. فقير ماڻهو آ نه. ها ٿورو. اڇڙو ڪبوتر توهان جو مهمان آ الله توکي خوش ڪندو. بسم الله بسم الله. ها ڪمدار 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 کان وٺو ڪمدار کان وٺو الله هڪڙي ٻيو کي ڏيو ٻيو ٽي کي ڪمدار هي ساريون وڏيري کي اڌ ڏجان اڌ تون وري کڻجان ها اچھا تاڙيون جي سائين بسم الله. بسم الله بسم الله نالو عرفان لاء تاڙي بسم الله عرفان لاء ڪمدار لاء تاڙي وڃي ڪمدار انعام ڏنو آ بسم الله اڙي ڀڄ ڀڄ 100 روپيا اڙي تون وڃ اڙي تون وڃ تون وڃ ها هڪ ٻئي کي ڏيندو ته اڄو ايندو ها حڪم ها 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 اڌ ڏيندو سائين بسم الله بسم الله سيٺ لطيف لئي تاڙي وڄي الله خوش ڪري سڀئي وڏي مهرباني اچھا شادي ۾ فائدي سنو ها بابا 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 بسم الله شادي ۾ کنگهه ڪانه ٿيندئي، سردي ۾ سيء نه لڳندوئي. وو ڪيسي کانسي نهين هوتي هي. دونو سمهندؤ ته سيء ڪونه لڳندو نه. يي سوتا ڀي هي ڪيا؟ سمهي ڪونه ٿو ڇا تون هن کي گڏهه ٿي سمجهين ڇا؟ هي سوتا هي ننڊ ڪرتا هي. نهين نهين. ها. ها سوتا هي. ها نيند به ڪرتا هي. ها ڏس ڄڻ باگڙي جي ڳوهه ويٺي آ ماڻهو آ. هڪڙي ڏينهن ڇا ڪيئي پوئين پاسي جو فوٽو وڍي موري پل تي بيهي رهيو. جيڪو به هتان اسان جو دوست لنگهي ان کي فوٽو ڏيکارجي بابي کي دل ۾ سوراخ ٿيو آ خيرات جو. مار ڪا پوئي. متان ڪيڏي مهل شادي ڪري موري پل تي بورڊ لاهي مٿي بيٺو هجي. اڇا ڦر اس ۾ نظر چٽي هوگي. وو ڪيسي؟ نظر چٽي هوگي تيري ڪو ميلي ۾ ديکهني ۾ آئين گي ساري. ابي ڀي ديکهني آ رهي هين. ها نظر چٽي هي. ها. اڇا نظر چٽي هي تو اس ڪو ديکهتي. اڇا چائي پيتي هي ڪيلا کاتي هي. مين چائي پيتي هون ڪيلا نهين کاتي هون. اري ڪي چائي ۾ دست ٿيندا آهن ڪيلا ڏورا هي اتنا ڀلا. ڪيلي ۾ مزا آهي مين کاتا هون تو ٿورو ڏورو آ ڦر اندر ڊالتا هون هن وانگر ڦڏو آ ڄڻ ڀڳل ٽاڪو بيٺو آ ڏس پري کان ها ڦر کاتا هون سارا ڪيلا اندر چلا جاتا هي بڙا مزا آتا هي تو ڪيلا کا چائي نهين پي. نهين ڀائي مين چائي پيونگي ڪيلا ڪيون کائون. چانهه، مهرباني ڪري تون ساسر چٽيو وڃ. آهي درويش کل ۾ ٻڏو پيو آ قرآن مري ويا ميون چاري چاري الله جو ٻڌ الله الله خوش ڪندي مولا وڌائيندي الله ڪندو ته پنهنجي روزي ڪندو پنهنجي ٻچن ۾ خوش هوندو پنهنجي اهو مال چاري ٿو پنهنجي روزي ڪري ٿو پنهنجي ٻچڙن جي لاء تمام سٺو آ ابي گانا ايسا سنائين اڇا ٻي ڳالهه اگر اسان مرد نه هجون ته تم عورت ڪيا ڪرتي. اڇا هم عورت هي نهين هوتي تو تم ڪيا ڪرتي. ڇو ڀا هي ڪتو آ ڇا. تاڙي وڄي هن هن کي ائين ڪم کڻنداسين ڄڻ موري پئي ٿي وڄيس. توهان نه ايندؤ ته خير آ، هي ميچ ٻيلي جا جوان ڊگهي مان به ڪم ڪڍي ويندس. ها هتي جوان پيا اٿئي، نه ته چانڊيي کي چوان ائين وٺيس ته ڇا ٻڌايائين. قرآن! پوء چانڊيو ته هو به چانڊيو اٿئي، ڪهڙو مان پڻهين جو نالو وٺان. بابو هي منهنجو چانڊيو زنده باد. ها چانڊيو چانڊيو زنده باد چانڊيو زنده باد نه ها مهرباني ڪر هاڻي وي وي وي. هاڻي ٻڌ، هو منهنجو ڀاء آهي. هاڻي ٻڌ، هاڻي ٻڌ ٻڌ، هي چانڊيا منهنجا يار آهن. هاڻي هي ڪر، هي ڪر، شاهپر جا هن سان ڳوهيون ڪڍ. چانڊين تي چڙي ٿو قرآن. تاڙي وڄي وڏي بابي وارن لاء تاڙي وڄي. اڙي تون ته آپ پڙهين نه. هاڻي ٻڌ، ڇوڪري جو شادي جو چئي پيو ڏند پيو ڪڍي. ها وري هاڻي کلئي ٿو. هاڻي توکي ٿورو چرچو ٿو لڳي ته ناراض ٿو ٿي. ۽ اسان جو ٻاڪرو هاڻ توسان شادي ٿو ڪري. نه بڳي ڦاٽو آ.